أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل. لا تبديل لكلمات الله لا تبديل لكلمات الله نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولا
ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين بسم الله الرحمن علم القرآن خلق الإنسان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والحب ذو
فبأي آلاء ربكما تكذبان. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي صدق الله العظيم. عن انس رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم قال ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما. اللہ تعالیٰ اور اللہ دے رسول دے نال سب تو زیادہ پیار کرنا چاہیے. اگر کسے دے نال پیار کرے بندہ تے اللہ دی رضا دی خاطر پیار کرے. کوئی بابا فرید الدین دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, حضرت مجدد الف ثانی دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, سخی سلطان محمد باہو دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, داتا علی حجویری دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, میاں شیر ربانی دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, پیر سید جماعت علی شاہ دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, چورا شریف دے نال پیار کرتا ہے اللہ دی رضا دی خاطر, ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما. اللہ دی رضا دی خاطر جڑا ایتھے پیار کرتا ہے اللہ مصطفیٰ کریم دے صدقے جنت عطا فرما دے وے گا. اچھی آکھو سبحان اللہ. حضرت دی پہلی حاضری ہے فاروق آباد دے اندر, انہاں نوں پتہ لگے کہ حضور دے غلام کتنی محبت والے نے, کتنے پیار والے نے, اور ایو بھی انہاں نوں پتہ چلے گا کہ اے فاروق آباد والے جو آکھ دے نے او دی پاسداری بھی کردے نے. اسی اس طرح نہیں کردے کہ رات دو بجے خطیب صاحب نوں ٹائم دیتا تے پھر صبح دی نماز بھی رہ جائے. ایک شعر سنو, دنیا میں بے مثل ہے شجاعت حسین کی, دنیا میں بے مثل ہے شجاعت حسین کی, دشمن سے بھی نہیں ہے کوئی عداوت حسین کی, بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہے قرآن کر رہا ہے تلاوت حسین کی, محمد کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں.